زکوٰۃ وتمتعہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب انی مغلوب فانتصر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا مولا یا سميع۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے مالک اللہ جمیع حاضرین مومنین مومنات دا بارگاہ اقدس وچ مالک ٹریا قبول فرما۔ بانیان دا خرچہ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ وچ عبادتاً قبول فرما۔ ذاکرین دی حاضری، میں حقیر سید دے ٹوٹے پھوٹے الفاظ مالک اپݨی بارگاہ وچ عبادتاً قبول فرما۔ اللہ، توں دلاں دے حال بہتر ڄاݨدیں، جیڑھا جیڑھی نیت نال آیا ہے، اسے نیت مطابق اجر عطا فرما۔ جو بے روزگار ہن، وسیع رزق عطا فرما۔ نعلین مصطفیٰ دا صدقہ، مالک اللہ ہر عزادار کوں تا قیام قیامت کسے کمینے دا محتاج نہ کرے، بلکہ ایں چا آکھاں، اللہ آہدا ہے بھئی جݙاں تساں روندیاں اکھیں نال دعا منگدے وے، میں او دعا رد نہ کریندا۔ میݙے انتہائی واجب الاحترام حقیقی برادر بھائی ممتاز پڑھدے پئین، بھئی کربلا دے میدان وچ جݙاں اکبر لتھا ہے نا، حسین کوں ݙسدا کجھ نہیں۔ جے بندے دی ہائے نکل ڳئی۔ ذاکری نہیں منواوݨی، میں تہاݙے کول دعا گھنݨی۔ میݙا گھر ہے، میں آپ بانی ہاں، اللہ چاچے عنایت دے درجات بلند کرے۔ اکبر لتھا ہے، حسین کوں ݙسدا کجھ نہیں، مٹی تے ہتھ مار کے آہدے، جواب ݙے، میکوں ݙسدا کجھ نہیں۔ آخری ٹائم ہے بی بی صغریٰ دا۔ ملک الموت آݨ کے کیتے سلام۔ سلام جو کیتا نا تے رو کے آہدی ہے، اکبر والا ہیں؟ نہ بی بی، میں اکبر نہ، میں ملک الموت ہاں۔ میں اکبر نہ، میں ملک الموت ہاں۔ بی بی، تہاݙا روح قبض کرݨا ہے۔ اس ویلے رنی ہے میری سیݨ، تے رو کے ایہو کجھ آہدی ہے، بی بی آہدی ہے، اے ملک الموت، توں اونویں کر جیویں رب کوں بھاندا ہووے۔ اڳلی سطر جیکوں سمجھ اچ آ ڳئی نا، مغرب دے ٹائم میں سید دے حق دی دعا کر چھوڑیسی، انشاءاللہ زوالی نصیب ہووی۔ بی بی آہدی ہے، اے ملک الموت، توں اونویں کر جیویں رب کوں بھاندا ہووے۔ ہک دفعہ وت سݨ، بی بی آہدی ہے، اے ملک الموت، توں اونویں کر جیویں رب کوں بھاندا ہووے۔ بی بی آہدی ہے، روح ہولے ہولے قبض کریں، متاں اکبر آندا ہووے۔ شاباش، شاباش۔ نوکر، شالا اپݨے کہیں غم وچ آئے۔ روح ہولے ہولے قبض کریں، آس ہوندی ہے نا بھراواں دی۔ روح ہولے ہولے قبض کریں، متاں اکبر آندا ہووے۔ بی بی آہدی ہے، روح قبض کریں، اتھاں گھن ونڄیں جتھاں اکبر رہندا ہووے۔ بی بی آہدی ہے، مراں تے داغ جدائی والا میݙے ہاں توں لہندا ہووے، اکبر بغیر میݙی نہیں نبھدی۔ اللہ جو بیمار ہن، بیمار کربلا دا واسطہ، سوہݨی صحت عطا فرما۔ مالک جو بے اولاد ہن، اولاد نرینہ عطا فرما۔ شکیل بھائی۔ میں بسم اللہ کراں۔ 3 مارچ، بس میݙے آوݨ دا مقصد پورا ہو ڳیا۔ 3 مارچ میݙے بعد پڑھݨ آئی علامہ محمد ثقلین گھلو صاحب، قدیمی امام بارگاہ۔ اتھاں میں ہک جملہ آکھئے، بھئی کربلا توں گھن کے نا شام تئیں ٻہوں اوکھا سفر کیتا ہے حسین دی 4 سالاں دی دھی۔ اللہ تہاکوں سلامت رکھے یار۔ شالا زواریاں نصیب ہو۔ جائیاں دے پردے سلامت ہون۔ بسم اللہ مرشد۔ جائیاں دے پردے سلامت ہونے۔ تاں انہاں ہک ڳل کیتی، انہاں آکھیا، مظہر عباس، میݙا دل ہے بھئی ہک جملہ پڑھ۔ میں آکھیا، جی بابا حکم کرو۔ انہاں آکھیا، اے امام حسین علیہ السلام دی او دھی ہے، جݙاں سجاد بھرا دے سامݨے آئی ہے نا، تے ہکا ڳل کر کے آہدی ہے، سجاد بھرا، کربلا توں گھن کے شام تئیں سفر جیڑھا کیتا نا، میݙے نال دیاں ہور ہی ہم عمر ٻچیاں ہن، میکوں سمجھ نہیں آندی، جیڑھا میں سفر کیتا ہے نا، میں سفر کیتا ہے تے میکوں جے سمجھ نہیں آئی، اوندی وجہ کیڑھی ہے؟ بھئی میݙے نال جیڑھیاں ہور ٻچیاں ہن، اے او حرامی آئی جیڑھا میکوں ڳول ڳول کے مریندا ہے۔ اچھا بیٹا، آ جائے تو میں سناتا ہوں، میرے پاس تو ابھی نہیں آیا آپ لوگوں کا۔ اللہ تہاکوں سلامت رکھے، مالک زندگی دراز کرنے، لکھاں کروڑاں دی ہکا دعا، امام زمانہ تجل ظہور فرما، امام زمانہ ساݙیاں دعائیں مستجاب فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعائیں دی قبولیت واسطے ہکا اچی سوہݨی صلوات پڑھو۔ اللہ۔ اجازت ہے تاں میں انہاں دا ذکر کر ݙیواں، ماشاءاللہ، خود اللہ تعالیٰ کریندا ہے۔ مالک تہاکوں سلامت رکھے۔ اللہ تہاکوں اسے سال بھیݨ بھرا دا زوار بݨاوے۔ تے تساں اچی جئی صلوات چا پڑھو، میں اپݨی ڈیوٹی شروع کراں۔ اللہ۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ واہ واہ، واہ واہ۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على من كان النبي الأعظم بين الماء والطين صلوات. اللهم صل على محمد وآل محمد۔ بند پڑھدا۔ آہدا پیاں اڄ پہلی واری دربار دے وچ۔ جیڑھے بندے کوں سمجھ آئی ہے، مالک زندگی دراز کرنے۔ میں کوئی لمبا نہیں پڑھنا، میرے بعد ہی میں آپ پڑھنے۔ اے رووݨ دا صلہ نا تیکوں قبر اچ پتہ لڳسی۔ جݙاں قبر اچ ویسیں نا، ہوسن چار کندھاں، چاچا، ماما، رشتہ دار، دوست، بھرا، جݙاں سڄݨ سارے شکیل بھائی دفنا کے ٹر ویسن، مالک پاک سلامت رکھنے۔ جݙاں دفنا کے ٹر ویسن نا تے تیݙے تے کریسن فرشتے سوال۔ پاسے نالوں آواز آسی، آرام نال پچھو، مظلوم حسین دی مجلس اچ روندا رہیے۔ نوکر، نوکر، نوکر بھائی، نوکر، شالا اپݨے پیر کرے۔ آہدا پیاں اڄ پہلی واری دربار دے وچ پئی اے نونہہ عمران دیاں دی، ایندی کوئی نہ اٹھ تعظیم کرے، توڑے ماس نہ کھول دنی۔ اللہ اپݨے پیر وچ ہے۔ نوکراں، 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 بابا جائیاں دے پردے سلامت ہونے۔ ایندی کوئی نہ اٹھ تعظیم کرے، توڑے ماس نہ کھول دنی۔ نوکراں بابا، نوکراں، نوکراں، شالا اپݨے پیغام وچ نہ کریں۔ اڄ پہلی واری دربار دے وچ پئی اے نونہہ عمران دیاں دی، ایندی کوئی نہ اٹھ تعظیم کرے، توڑے ماس نہ کھول دنی۔ جیڑھا بی بی سوچ کے ٹری آئی بھئی بابے دا دربار ہے۔ اللہ تیکوں سلامت رکھے۔ نوکراں، نوکراں، ایندی کوئی نہیں منݨی دربار دے وچ، توڑے ماس نہ کھول دنی۔ اڳلی سطر تے توجہ کریں، آخری جیڑھی ڳالھ۔ آہدن ایندی کوئی نہیں منݨی دربار دے وچ، توڑے قسم چوے پتراں دی، ݙیو ایہو جیہاں حق حسنین دی ماں کوں، ونڄے گھر تئیں اٹھدی۔ جیویں خالی آئی ہے، خالی ونڄے۔ نوکر، نوکر، نوکر۔ میں کوشش کریندا کھڑاں، میں اپݨے آپ کوں پر نوکر ہاں بابا، نوکر ہاں۔ مالک تہاکوں سلامت رکھے۔ قرآن پڑھݨ نال قرآن پراݨا نہیں ہوندا۔ ہک ٻئے دو ݙٹھا نے، ہک ٻئے کوں ݙیکھ کے کیڑھی ڳالھ آہدے؟ اجرا بادشاہ۔ اچھا نوکر ہاں بابا، آہدا پیاں اڄ پہلی واری دربار دے وچ وا۔ میݙا گھر ہے، میݙا وطن ہے۔ بی بی سوچ کے ٹری ہوسی، اتھ ویندی آں جتھ بابے نال ویندی آں، لوک تعظیم واسطے اٹھی کھڑدے ہن۔ اتھ آ کھڑی ہے۔ ہک ٻئے دو ݙٹھا نے، ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، اڄ پہلی واری دربار دے وچ آ پئی اے نونہہ عمران دیاں دھیاں، ایندی کئی نہ اٹھ تعظیم کرے، توڑے محسن کل دنیا۔ شالا اپݨے پیغام وچ ہے نہ کرے۔ اللہ تیکوں سلامت رکھے۔ نوکر ہاں بابا۔ آہدا پیاں ایندی کئی نہیں منݨی دربار دے وچ، توڑے قسم چوے پتراں دی۔ تے اوہو جیہاں آکھ حسنین دی ماں کوں، ونڄے گھر تئیں اٹھ دے۔ بی بی آہدی گھر، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، میݙے آوݨ دا مقصد پورا ہو ڳیا۔ زندگی ہووی۔ میݙا گھر ہے۔ زندگی ہووی۔ مالک تہاݙیاں دھیاں دے پردے سلامت رکھے۔ شالا اپݨے کہیں غم وچ ہائے نہ کرو۔ اتھ آ کھڑی ہے جتھ بابے دے بعد آوݨ دے لائق نہیں۔ ہائے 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 ہائے۔ صدقے، صدقے، صدقے۔ ہائے ہائے۔ 4 گھنٹیاں دے بعد آہدا کیوں آئیں؟ بے شمار۔ میں بڑا مطمئن تھی کے پڑھدا۔ بے شمار۔ میں راضی ہاں تہاݙے۔ سیدنا شہید دا پتر ہاں، جھولی چا کے دعا پیا کرینداں، تہاکوں جناب سیدہ دی ذری نصیب ہووے۔ الٰہی آمین۔ اللہ تہاکوں سلامت رکھے، دھیاں بھیݨاں نال ونڄو۔ شالا اپݨے کہیں غم وچ ہائے نہ کرو۔ 4 گھنٹیاں دے بعد ہک ݙیکھ کے آہدے کیوں آئیں؟ ہاں، ہاں۔ رنی ہے، رو کے آہدی ہے، بابے دا حق منگݨ آئی ہاں۔ جݙاں حق دا نام آیا ہے، اے آہدن کوئی لکھیا ہی تاں پیش کر۔ ہائے ہائے۔ ہو سڳدا میں اسے بند تے منبر چھوڑ ݙیواں، کمبدے ہتھاں نال میݙی سیݨ سند ݙتی ہے۔ پہلے ݙٹھی ہے، ݙوجھے ݙٹھی ہے، تریجھے ݙٹھی ہے۔ جݙاں 300 کرسیاں والے ݙٹھی ہے، آخری ݙٹھی ہے۔ میݙی سیݨ میݙے تے سند چا کیتی ہے۔ نکے تے سر چھوڑیے چا کے آہدی ہے، میݙا اللہ گواہ رہوے۔ شاباش، شاباش۔ میݙا اللہ گواہ رہوے۔ جݙاں پتہ لڳیس جو حق نہیں ملدا، بزرگ مقدمین ذاکر اتھائیں بند پڑھدے ہوندے ہن۔ رنی ہے انہاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میݙے پیو دا تخت سنبھال گھدئی، قانون اوندے بدلا نہیں، حق نہ پیا ݙے، میݙے پیو دا لکھیا اوندے منبر اتے جھٹے۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر، نوکر ہاں بابا، نوکر، نوکر، نوکر۔ حق نہ پیا ݙے، میݙے پیو دا لکھیا اوندے منبر اتے جھٹے۔ بی بی آہدی ہے، میݙے سامݨے مہراں لا نہیں، میݙے پتر کٹھے، میں سہ ویساں میݙی دھی بازار۔ میݙی عالیہ ٻہوں وݙی پردہ دار ہے، جیڑھی بابے نال بھاٹ بݨیندی آئی۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ زندگی دراز ہوونے۔ مالک زندگی دراز کرنے۔ شالا اپݨے کہیں غم اچ ہائے نہ کرو۔ ایں چا آکھاں خالی ولئی۔ تیں سوکھا سݨے۔ خالی ولئی۔ جݙاں گھروں ٹری ہئی، سر دے وال کالے ہن۔ بزرگ پڑھدے ہوندے ہن، اللہ درجات بلند کرے ملک خورشید عباس پہوڑ دے۔ او آہدے ہوندے ہن، دربار اچ کھڑی وال کالے، سوال جواب وال کالے، سند دے پرزے چا کے اٹھیے، وال سفید ہو ڳئے۔ دربار اچ ول آئی، پہلا قدم حویلی چ آیا ہے۔ اٹھیا میرا بھرا، پہلا قدم حویلی چ آیا ہے۔ بی بی عالیہ دی پئی ہے نگاہ۔ بی بی آہدی ہے، ضعیفا، دروازے تے نہ کھڑو، اندر لنگھ آ۔ تیں سوکھا سݨے، زندگی دراز ہووی۔ سکی دھی، سکی ماں کوں آہدی ہے، ضعیفا، اندر لنگھ آ، زندگی دراز ہووے۔ اندر دا نام آیا، میری سیݨ دی آواز پئی آندی ہے، سنڄاݨ، میں تیݙی ماں۔ آہدی ہے، میں ݙسا دربار ڳئی ہاں، کیڑھی حالت بݨ ڳئی ہے۔ رنی ہے میری سیݨ، دھی دے پاسے ݙیکھ کے آہدی ہے، کیا جواب ݙیواں میں تیرے سوال دا۔ زندگی دراز، زندگی دراز۔ رو رو کے آہدی ہے، کیا ݙساواں؟ بی بی آہدی ہے، میں دربار ڳئی ہاں، بابے دے ممبر اڳوں میں جھنک جھل۔